کہ فیک سبسکرائبر تھے جو یوٹیوب نے صاف کر دیے ہیں، یا رجب بٹ they channel دے سبسکرائبر اچانک کم کیوں تھین؟ کیا چینل پرائیویٹ کرݨ دی وجہ نال سبسکرائبر کم تھی ڳئن؟ اڄ دی ویڈیو تہاکوں میں لائیو پروف ݙکھاوݨ والا کہ سبسکرائبر کس وجہ توں اور کس ڳالھ نال کم تھین۔ 8 ملین پلس سبسکرائبر ہن اور تقریباً ہݨ سبسکرائبر 7 توں 8 لکھ ہن۔ آخرکار سبسکرائبر کم کیوں تھین، ایندی کیا وجہ بݨی ہے؟ ڄلو میݙے نال۔ تہاݙے سامݨے ہے اے میرا موبائل، ایکوں اوپن کر گھندے ہیں۔ چیک کرو، اس دے وچ اساں آ ویندے ہیں چیٹ جی پی ٹی تے۔ تہاکوں لائیو اڄ پروف میں پچھا کے ݙکھاوݨ والا آخرکار سبسکرائبر کم کیوں تھین۔ اس چینل پر 8 ملین سے بھی پلس سبسکرائبر تھے۔ اس بندے نے اپنے چینل کو پرائیویٹ کیا 2-3 دن کے لیے، اور اس کے چینل سے اچانک ہی سبسکرائبر غائب ہو گئے اور کم ہو گئے۔ آخر کیا وجہ ہے؟ یوٹیوب پر چینل 2-3 دن کے لیے پرائیویٹ کرنے سے سبسکرائبر خود بخود ختم ہوتے ہیں۔ صرف چینل پرائیویٹ کرنے سے لاکھوں یا ملین سبسکرائبر غائب ہونا ممکن نہیں ہے۔ اگر واقعی سبسکرائبر 8 ملین سے کم ہو کر چند لاکھ رہ گئے ہیں تو اس کا ممکن جوابات ہے۔ اے فیک سبسکرائبر کی صفائی۔ یوٹیوب آہدن کیا فیک بنتا یہی ہے کہ فیک سبسکرائبر تھے جو یوٹیوب نے صاف کر دیے ہیں، یا پھر کبھی 8 ملین تھے۔ اے پتہ لڳے کہ آخرکار چیٹ جی پی آہدی پئی یا ایندے فیک سبسکرائبر ہن، چیٹ جی پی آہدی پئی ہے یا ایندے چند ݙیہاڑاں دے وچ سبسکرائبر واپس آ ویسن، کیونکہ چینل پرائیویٹ کرݨ دی وجہ نال نا یوٹیوب کوں ٻہوں برا لڳدا ہے۔ ہک اساں یوٹیوب توں ویڈیو ڈیلیٹ کر سٹوں نا، یوٹیوب کوں ٻہوں برا لڳدا ہے، جس دی وجہ نال ویوز ہی گھٹ ویندن تے جیڑھا واچ ٹائم اس ویڈیو تے ہوندا ہے او وی گھٹ ویندا ہے۔ خاص کر اڄ تساں دھیان کرنا ہے، اپݨے چینل توں نہ ویڈیو ڈیلیٹ کرنی ہے، ایہو جہی غلطی تساں کرنی وی نہیں، ٹھیک ہے؟ جیویں رجب بٹ they subscriber ڈھہہ ڳئن، تہاݙے وی کم تھی سڳدن، کیونکہ اے آہدے پن چند ݙیہاڑاں دے وچ واپس آ وی سڳدن اور ناممکن وی ہے، نہیں وی آ سڳدے، ٹھیک ہے؟ تساں اپݨا دھیان کرنا ہے۔ اللہ حافظ۔